Hello dear student, here I'm back to present a new lesson. In this lesson I'm going to talk about grammar materials in Unit 2, Lesson 2, from Sunrise 9. I hope I can offer with perfect explanations. The presentation as usual includes object pronouns, request can and could, verb plus direct and indirect object, verb infinitive. The first point which is I want to talk about is subject and object pronoun. Subject and object pronouns, what do we mean by these two objects? Or what do we mean by these two pronouns? Subject and object pronouns. Subject about جه کارایت گیرن, جه فعالیت گیرن, جه کسکیت گیرن یا کارکیب گیر. Object بر کارن. لازم قطع بیلدی وی خشته باناش برکت. I, me, he, him, she, her, it, it. We, us, you, they, them. لازم خطابی ابانا باش جبرکت. یعنی subject pronoun و object pronoun. The place of object pronouns in the sentence. جه object pronoun interested کیشکم. They come after base verbs. دیو base verb باتین یعنی دی base verb باتی بینی. پشتینگه گرده بوشا یک دیب زانه دی object pronoun ورگری تو subject pronoun اینا ورگری. دیفی خشته بر نکمه دیار گری. For example, can you show me the way to the nearest restaurant? Very much show you how to use base verb. Very much object pronoun me or get it. Yani I'm not sure very subject pronoun you are getting. They come after the prepositions with, for, about, to, of, etc. I'll give one preposition out it. I get the example out it. Zona pishting it to the object pronoun you are getting to subject pronoun now are getting. For example, would you like to come with me to the party? Sagi with you all very hoti ma pishting in bosher object pronoun you are getti. And it shall very busy with us, with them, with kodache object pronoun very here to shall very doni basamshbir nagin lasam object pronoun be na subject pronoun be. They come at the end of the sentence. دما هی آرستاتین. دائمان object pronoun دما هی آرستاتین. نخ نل بری رستناهین دما هیتین. وکی به نمونه هنه. I want to take some photos of them. سگل بری them اکش object pronoun ها. جهویل دما هی و دیسا و مل بری preposition اکش گه هی. یعنی دو حالت با مدیاد من گوان لازم بری object pronoun بکار بینیم. چند شی وازه کت بسیاری بو object pronoun ها. Look, there's Dave and Maddie. Can you see? Where Dave and Maddie had in two cousin. I'm the two are green. Lazem as object that get very well green. Go get Dave and Maddie be. Yani, je du cousin. Very ma good object pronoun. Bar kara chi da dmahi. Bar kar shna ve khud yara. Kara pshtingi div dati. Where them hai him, you, us. Him, have a her char. حال بجارتنید من object pronoun بس کیش دلگل بانا گنجی گلوی subject دلوری هاتی او کسین ما بحث جگری کینه اف هر دو کسان مادم دو کسین از دی ویم وارگیرم برای خوب دینان منکادی Are you a good player? I like dash her, them, him, me ویری آریه هاتی ما بحث آریه آنجی پلیر اگل ویری هاتی کسکه مادم آری ناو کرکه کیه لازم از اوبجکت که ورگیرم کرکی بهت بریم ما های هر دم هیم می الوری بر سواد رزی بیتا هیم چینکی بو کسی نیر آنجی کرکی که زلانه که کاکیم هم دی هیم ورگیریم My mother cooked typical food for two of dash ورد بجده کامن خارم بود دواش ما چیکر مادم دو کسن لازم از اوبجکت که ورگیرم کبکر گل کسایان دوا بهت ایت اوه object و subject دجید همان دم دا یعنی spelling دوه هر وصوه they اوه subject pronoun we subject pronoun us اوه جی object pronoun مادم ما بحث دوایه بجید بود دو کساش ما جمع ام وی بکارتینی آنجی بو ما ام از بکارتینین ام هیت بکارناینین I look for my keys but I can't find dash سنکل ویری او تشتی ما بحث جی گری اول ویری ها دی یعنی اوه ما هدف بی هدف همه کیس هنه با آیل برین لازم از سکم اوبجکت پرونان اکی بگیر کیس بید بو چی اوبجکت پرونانی بکار بینم چنکی لدما هیا رسته فرا یاده همه بره بو گلک دشتاجی هم ده ویم کار بینی
ام نشین بجین ایت ام نشین بجین هیم آن هر لازم ام بجین دیم در بازی با ورکی دی بجین او جی ریکوست کن و کود کن ان کود ویدا قاعده به رنگی هنیا can, could, subject, base verb, object, pronoun, complement. قاعده که دیمه هی یه صفانه هی و گریده هی لازم قطابیت پولانه هی اوی باش برکن کنن که دل دست بکن یعنی ایک شوان هر دوگاه همش بیرنه که تو کشکی دانی آدرسته you, وک subject, دل بره هید ایک کارت سرکی tell, show, lend, give پشتینگی object, pronoun اگ دل بره هید پشتینگی complement بره خوب دینه به نمونه هنه Can you tell me your name please? بره مکن ایک شوک کاری تاری کار بر ریکوستی تیدب کارینا پشتینگی you وک سابجکت اگل بره هاتی Tell او بیز ورمه Object پرنان امال بره میه Your name please او تمامت یا رسته هم من نمونه کادی های Could you tell me the way to the library please? درسته هنه اجدا کن یا کد مگو تو کش که پل بجیری آدرسته بس اگه تدوید مور پولایتلی یعنی اسلوب اکی جانتر ادبتر پریک اکا باشتر بسیار بکی تو دی کد بکارینی نکن You show me the way to the library سکل بری مادم بحث لایبری آنش ریکیت گد تو دی پیوا شو بکارین لازم هم بزانی هری کش وان کش حالتی دا دی بکارین تیل یعنی اگه تدوید بیجی کسی که بیجه من وقتی بجامن نابه خوب بجامن کادت به چه بوده بجید شو نشاطه بدد ریکه که نخشه که تشتگه نشاطه بدد ده بجید شو لند امانت داده بده گیف تو جیوارگیری بجید بدف من ویری مدلوی یا هاتی هم ده بجید شو ویری یور نیم ده بجید تل بره خوب دینا نمونه کدی Can you lend me your pencil please? Yes of course اگه داد بید برسه با ویر ریکوستی بده ده بیر رکاهنه ده Yes of course سنگه هر دویریش دادی بی قاعده هنیم can و یک پیوکا هاری کار you subject lend base verb me object pronoun می بکارینا your pencil complement تدوید بر سو ویب دایی بی yes یعنی تدوید بی ریکویستی جه بینید یا بیجی yes of course بلی اگر تدوید بر سو ویب دایی no آنجی بی نخیر آنجی نگتیبلی دی بی ریکا هنی بر سو ویب دایی Can you give me your phone, please? To the telephone of the man. Sorry, I'm afraid I can't. یعنی دویره دو بر سو من دیارون. اگر داد بید ریکوست های بجه بینی دی بیجی yes of course. اگر بیجی از بجه نایی نمانش دنه بید بجه بینی دی بیجی sorry, I'm afraid I can't. وان هر دو بر سو باجی خطابی بلا خوش برگد. او قاعده من دست بگی نویسین. آنجا او خاله دست بگی مگو دین. اگر من بیز ویربک هبید. آنجی ویر پلاس انفینیتیو. بشتینگی ما هبو دایرکت آن این دایرکت اوبجکت دایرکت این این دو دایرکت اوبجکت یعنی دو شوازی آنجی دو رنگیت اوبجکت آمیت هن دو اوبجکت میت هن او چه دو اوبجکت هن؟ ایک دایرکت هن ای دایرکت یه مباشر و غیر مباشر مباشر کی نه یه دایرکت او تشت به اگر بحث تشتکی بگد اگر بحث تشتکی بگد یانجی ده بحث جهکی بگد یان بحث کلو بلکی بگد هزرکی بگد داخوازی یکش سرتش تکش ده بگد اد بجن آنا دیریکت اوبجکت این دیریکت او بحث مرو وابی یعنی اگر تو بزانی ایکش اوبجکت ها بوده هاد بحث مرو وای او این دیریکت اوبجکت او وایک معلومات با خطابی ها پتر معلومات سر هبی برای خب دینا هندگ شوازیت امتحانی بو وی بابت هنی ریکوستی Could you dash me the time, please? سکل به جه بیز ویر بیه هلا والا لازم از لازم کتابی قاعدش برکت ویری دا لازم از بیز ویر بکی ورگیرم مگود پشتی could you ما بیز ویر بک هبون ویری بیز ویر به من تیلا اف هر سکه دی نه بیز ویر بن چکل ویری ایسا پیول ویری آی انجی ال ویری پاس ویر بن Could you show me the way to the castle? او برسو یادای من یعنی رستا کامل یادای من برسوش من دوید May I have yes of course, no thanks, yes please اب هر سی برسی بیت هب گرمنا هی بو بی ریکویستی چنکی من دو برسی بتنی هبون Yes of course, یانجی سوری I'm afraid I can't ایکش دو برسی با اب هر سی برسی بی دی نابن برسی بو بی بسیار هنی در بازی بابت اگه دی بیم verb infinitive to base verb infinitive مقصد چیه یعنی تو جارکا دی base verb اگه دی دل بیره هید وکی وان نمونه آنجی بی قاعده هم بری خوب دینه
I'd love to, I'd like to, I want, we need to. سکل وره همیا پشتی همیا تو یا هاتی سابجکت ده پشتی اینگی ور بکیال وره هاتی پشتی اینگی تو یا هاتی بیز ور پشتی تو لازم بیز ور بهید پشتی اینگی ده های کامپلیمنت ما بابت اینکه هی تو آی انجیل وره تی دواری که ده بس نه لیوی قاعده هنیم آید اما مقصد چی آید گرد یا کش کلمه چند کلمه I would یا وان هر دو قایه اگر اول رسید ما پوزیتیو بین اگر ما دوید بسیاره که چیکین دیوی رنگی هنه چیکین Would you like to base verb complement بو بسیاریه بو شواز بسیاری دیوی رنگی ها هده درست کرن برای خود دین هنده ایک نمونه I'd like to see the castle I'd like to see the castle وری مادم تو هاده از دی بیز ویر وکیل وری وای گرم I'd love to come with you مدویل گلتا به هم سکل وری تا جارا کدی تو یا های لازم تو بیز ویر وای گری Would you like to come with us to the castle جارا کدی تو یا هاتی از دی کامل گل وای گرم برای خوب دین اوی نمونا امتحانه دی چوابید I want dash the castle to see to وری ما بوشای اگیا های want یا هاتی لیوی قاعده هنه لازم از to see ورگیریم یعنی to آجی infinitive هم بیشینی to plus base verb نمونه کدی I dash to see the castle want got good at like love تاکل بری مادم بوشایی حادیه پچتی بوشایی ما to هیا و base verb هیا از دی ایک جوان آج ورگیریم لازم اوه بینش برگیرن بری ما چه هیا جوان هر چاره تنه ما want یا هی ما good at هر کار ناهید ده هی like to love وره love و like نه بشبیر نگین اوه پاستن اوه بیز وربن وره ده چه ده ورگتن ده وانت ده ورگتن This is the end of this lesson. Thanks for listening. Best of wishes.